کوٹی سر کپتا۔ مردم انگا یعنی یہ ہمیں آپیں پدا کہ روتیں۔ دتا لوٹتا، کسیا داری کتا، کسیا لوٹی کتا، کسیا کنٹی کتا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ وش و شادان باتے۔ سکتی و سوری شما اجبر مگنداتے۔ دلیں آسمان جمر مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات۔ شما ہر وقت ءَ بہار انتہا باتے۔ گلیں راج، مرچی عید ءِ دومی روچے، دومی روچا منی نیمگا، حاجی عثمان نیمگا عید مبارک بات۔ شما ہر دمگا ءَ، اماراتا ءَ، عمانا ءَ، بحرین و قطر و جرمنی و افغانستان و ایران و بلوچستان و پاکستان کجام بھی دمگا ءَ یا کہ انڈیا ءَ، شمارا مئے نیمگا دل ءِ جہلانکا عید مراد بات۔ تو گلیں راج، مرچی کہ شما سرپدے کہ تربت ءِ نیمگا مرچی چار روچ، پنچ روچ متواتر ہور بوگانی اور یہ شیپ میپ آپ کارگانا ترونگل بھی بوتگ، درمیانا بازیں حادثہ ہم بوتگ، بازیں لوگ بھی کپتگاں، بازیں کمبئی کپتگاں۔ جہد کنگ کہ من لستیں لوگانا بریں، کم شنا کیپچر بکنیں، شمئے دیما شان بیاریں۔ اور باقی لستیں کمبا کپتگاں، ہاں بھی کیپچر کہ شمئے دیما بیاریں۔ اور شیپا کم و آپ مان، الٹ کم شیپے آپے ہم کہ ندارگ ہستیں، چمانی دیما بھی گوازینیں۔ شما تا آخر ہم گوں ما ہمراہ داری بکنے۔ شما ویلوگ ءَ را چاران بے۔ آخری ءَ گڑا نوکیں مردم کہ اتکا گڑا مئے آخری ءَ ویلوگ ءَ را چارتگے۔ گڑا آخری ءَ سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس بجنتے کہ مارا کواں دمگا چارگانی اور مئے ویلوگ آئی ءَ را چون لگت یا کہ لگگانی۔ شما چاران بے انشاءاللہ۔ اچھا، گلیں راج، ما شما لستیں لوگاں رونے۔ مرچی شما لستیں لوگاں پیش داریں کہ ہا ہور و ارگے وجہ چہ کپتگاں۔ شما تا آخرا مئے گوما ہمراہ داری بکنے۔ کسے نوکیں چینل سرا اتکا کہ ایشی داستان ہے گا، یہ چینل ای واسطہ نوکیں، گڑا یہ ویلوگ ءَ را پورے بچارے، آخرا سبسکرائب، لائک، کمنٹ سے الم بجنتے۔ شما چاران بے انشاءاللہ ما سر بیں لوگ و یہ دمگاں۔ شمارا پیش داری انشاءاللہ۔ پیش دارگن آپ ندارگا۔ پورے آپ سر دکھگانی۔ پورے شیپن آپ وارتا۔ یہ گن یک شیپ شمارا پیش دارگانو۔ یہ شیپ آپ وارتا۔ چمن دیم بازنگانو۔ آپ ماشاءاللہ پچگانے۔ انو زمین آپا سیریں، یعنی اینچکیں آپی بھی گروکی نیمگا چہ دمانا پیداکیں۔ نو شپے باریں دوشی 11، 12 بجہ آپ اتکا۔ کم دیما رونے باریں۔ اچھا، اے نازی شیپنگ لگا شمارا پیش دارگانو، ایشیا ہوں آپ آرتا، ایشیا پنگا تچگانے۔ ملک ءَ ششت و شودہاں گد و پچ و ایران و اسبابانی شودکائی۔ بٹ ای دمگا مردم انگا، یعنی یہ ہمیں آپیں پدا کہ روتیں۔ آ کہ پیش داشتگا، آ گنئیگیں، اے نازی شیپیں۔ واہ، سلام۔ اچھا، اے کمرہ برآمدہ، اے ڈیمیج بوتا، گل رش مرش پیش دارگانو۔ چتوں ہمیشی کپتا، اے کنٹ منٹی پشتگا۔ اے برانڈہ شما پیش دارگانو۔ باقی سے کنٹی پشتا ایشی۔ پشتی ہم۔ سے۔ رواں من تو۔ کوٹی سر کپتا۔ اچھا، یک کمرہ ایشی، ایشی سر کپتا۔ شمارا کمرہ تہا پیش داری۔ اچھا، کمرہ ایشی یک کنٹی پشتا۔ باقی مردمانی لوگ کمرہ ایں، نندہ جاگہ ایں۔ بلے ہورے و گواتے وجہ چہ ایشی کنٹا را پشتا۔ نوں ایشی واسطہ چیزے کنگ بہ بی کہ ایشی کمرہ چھت دوبارہ مرمت بہ بی۔ پدا گزی کمرہ شمار پیش دارگانو، پدا احمد گزی ایشی کمرہ شمار پیش دارگانو۔ ایشی آپ چھت آپ بھی داشتہ دا اور چی۔ یک کمرہ چھت ایشی بارے۔ ہاں، یک ایشی اے بھی پشتا۔ ہاں، صحیح ہے۔ ایشانی کچن ہے۔ گلے راج شمارا پیشی دارگانو، اے ہم پرشتا، یعنی ایشان دو کنٹ داتا۔ چیرگے واسطہ اے پرشتا مکمل ڈیمیج ہے۔ اے ہم پرشتا۔ اچھا، گلے راج یک کمبہ ایشی شمار پیش دارگانو، یک کمبہ ایشی ادا چہ کپتا۔ ایشی تاراں باقی اے دیما چہ لستے کمبہ انگا کپتا، شمارا بریں اے دیما، شمارا لستے کمبہ پیش داریں، چچو کمبہ کپتگا۔ باقی آ کمبہ آئیں۔ اچھا، گلے راج یک کمبہ ایشی ادا کپتا اے لوگ کرا۔ اے ماسٹر بشیر لوگ پشتے اور آدم سید لوگ کریں ادا کہ کپتا کمبہ شمار پیش داری۔ اے ہمیش کہ شمارا من پیش داشت، باقی لستے دیما آ چار نیا۔ چار ہم کہ چین آ ہوں کپی لگا، چین بیٹھے آ ہوں کپی تو۔ انا یک کے گندے ہمیں اچین سرائی رہی۔ آ ساری گئی۔ آ ساری گئی۔ اے گلے راج ایشاں پیش دارگانو۔ اے لینے کمبہ کپتگا۔ ہمیں ہور و گواتے وجہ چے۔ اے لوگ آدم سید گیں، شمار پیش دارگانو اور پشت ماسٹر بشیر لوگیں۔ حاجی پدا ہے، حاجی پدا مرچاں ادا نہ ہے۔ صغیر، صغیر یک کمبہ ایشی ادا کپتا۔ باقی یک کمبہ ہاں ادا کپتا۔ یک کمبہ ادا چہ کپتا۔ اے آ دو ٹرانس لگتا نا، آ کمبہ سریا نا۔ آ، ساری تو کپتا تھا، آ، کمبہ سر۔ یکی سریا کپتا، بلے اے ہور گواتے وجہ چے۔ اے چاریں کمبہ اے دمگا کپتگاں۔ اچھا، ما شمارا من دیما کمبہ ادا چے ٹن کنیں۔ اچھا، گلے راج لستے لوگ گشاں۔ اے پکیر ہے کہ شمارا پیشی داری۔ اے ہورے وجہ چی ڈیمیج بوتگاں، کپتگاں۔ عبدالمجید داد۔ کمرہ کو ہمیں؟ کمرہ کو ہمیں؟ اچھا۔ صحیح، صحیح۔ جنی حال ظاہر نہیں ہے نا؟ ہاں۔ اچھا، گلے راج لستے لوگ گشاں کمرہ، اے ہورے وجہ چی گواتے گا۔ ایشی بھی ڈیمیج بوتا، ایشی سرے کہ تگرداں شمار پیش دارگانو، ایشی لوڈینتا، اے دون بوتگاں، اے گواتا، یعنی گواتا ہورا اے لوڈینتگاں۔ باقی ما شمار توکاں پیش داریں، ابرے سرا شمارا ما اے کمرہ نی پیش دارگانو۔ اے نندگے قابل نیاں نو، اے یعنی مچکیں پٹکیں ہور بہ بی، اے دمانا ریچاں، اے نندگے قابل نیاں۔ نو باید ایں کہ اے کہ لوگاں شمارا پیش دارگانو، شنی واسطہ ہوں وڑے بہ بی۔ اے عبدالمجید لوگاں۔ باقی شمارا لوگ کمرہ ہمے مردم نہیں نا؟ شما؟ ہاں۔ اے ڈیمیج نہیں؟ زالبول نشتگاں۔ باقی کمرہ ہا باریں پچ کن شچاری کمرہ۔ اے شنی کنوری ہیں۔ کنوری میں سقف، اے آپ پیدا سک رتکا۔ ایش کنوری ہیں، اے اوں اور زیادہ اتکا گواتے گا۔ اے پوریں کمرہ شمارے چھت ہے، یعنی پورزا شمارے پیش دارگا نا۔ اے اوں انی اور چتو کا پترتا، یعنی توکی اوں آپ ادھر اتکا توکا۔ اور باقی چھت شمارا ما پیش داشت۔ چھت ہے حال شمارا پوزیشن چونی چھت ہے۔ پشتی نیمگا پیش داراں۔ اے فقیرا آواز پتہ بدے گو۔ ایشی پشت۔ ایشی پشت۔ اے پشت، یعنی اے کمرانی پشت شمار پیش دارگا نا۔ اے یعنی چھت ہما اے دون مون سجائی اے لوڑتگا۔ سارے ایشی یعنی شتگاں ڈیمیجاں۔ نوں ایشی واسطہ یعنی بندوبست کنگ بہ بیت کہ اے یک ساہگے لوٹاں پہ زندگی گوازینگ ءِ واسطہ۔ لستے آہاں قبلہ نیمگ ءَ گا۔ شمارا اے اوں یعنی ہورا وتی وڑا کتگاں، ہور و گواتا۔ او دہا۔ اولا۔ پلے بندگا نا مجید اولا۔ شی سئے کمرہ۔ اے شی مردم ما انا۔ مردم ما۔ اچھا، گل راج یک کمرہ شما میدا پیش داریں۔ ایشی چھت تو یعنی پتہ نہ پلاسٹکی، ہاں، انچی پلاسٹکی داتا۔ اے ہچ اور نداری، اے اور نداری، پرچا کہ سبرا دون مون بوتا۔ ایشی ہمے کہ داراں چھت ءِ، داراں بھی پرشتگاں۔ اے داراں شما پیش درگانو، ہمے مدد واسطہ ہیلپر داراں اوں پرشتگاں۔ باقی ایشی تو کہ نندگ ءِ یعنی قابل نہ کہ مردم بننداں وتی زندہ را بگوازیناں۔ اے اوں انچو ڈیمیج ایں، یک ایشی، یک کمرہ اے فقیر محمد ءِ لوگا، شمارا پیش دارگانو۔ فقیر محمد ءِ، اے فقیر محمد ءِ لوگا۔ اے اوں شی سر شتا، اے شی اوں سر شتا، نندگ ءِ قابل نہ ایں۔ نندگ ءِ قابل نہ ایں۔ اے شی غالباً کنوری بوتا۔ اے کنوری بوتا کہ سیاہ سیاہ ایں۔ اے اوں انو کنور کنگ ءِ قابل نہ ایں۔ سرکار کہ ہستیں، ڈی سی صاحب یا کہ کمشنر۔ ہاں؟ پشتی نیمگا؟ پشتی نیمگا۔ آؤ۔ فقیر آواز بدے، اشتارین لوگ دیما۔ نہ، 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 ادا ہا، من ماشین نو اتکاں۔ باگیں پلا ڈنگر منگر جنگا نا۔ فقیر۔ صاحب، ما غریب مردمے اوں اور ما اے لوگ کوان نمونہ بستگاں۔ پنڈتا، لوٹتا، کسے ءَ دارے کتا، کسے ءَ لوٹے کتا، کسے ءَ کنٹے کتا، کسے ءَ لوڑے آگ داتا، تاکہ ما اے تیار کتگاں۔ و نفر ما وت بوتگاں، منی چوک بوتگاں، ما پنڈتا، ما اے کار کتگاں۔ نوں ایشی کہ ما و کارے ایجا چہ گوستگوں۔ منی گونا کار و دندا نبی، و چکوں بے روزگاراں، و دگہ نوکری چاکری ہم الحمدللہ۔ نوں ما اللہ ءِ سہارا و اللہ ءِ حکمہ، شمئے حکمہ، ما و نشتگوں۔ نوں ما و کہ نشتگوں، اے لوگانی توکا پس و دلوت وپت نہ کناں۔ نوں انسان چون وپت کاں؟ سارے لوڑتگاں، جندے لوڑتگاں، دار و پیشے لوگ بوتگاں۔ اگر خدا شمارا توفیق داں، شما منی کارا کنے، و اللہ شمئے مدد کاں۔ اگر نہ، ما و مجبوروں، منی لوگاں ما نشتگوں۔ انو چند وقتیں اور بوگائیں، ما وتی گوہارزتکے لوگا سہارا کتا۔ ہمودا من چک مردم گونا من نشتگوں، و ہمودا گزارہ کنگا ہوں۔ منی لوگانی حالت اشیں، اگاں شمارا باور نہ کن، شما وت بیائے بچارتے، وتی چمانی گونا۔ ما غریب مردمے، کمزوریں مردمے ہوں، معذوریں مردمے ہوں۔ و شما لوٹیں، اللہ پاک و شما منی مدد بکن، منی لوگ جاگہ من بند بدیے۔ و شمارا ثوابی رسی۔ من غریبی ہوں، منا گپوروں زان، منا دنیا ہم زان، منا ہر یکی زان کہ منی ہستی، منی نیستی، درست شنا معلوم ہے۔ تو چیزی کہ یہ بند نہ باں، زانگ نہ باں۔ آ زانگ نہ باں۔ اے رواں کاہاں، ٹھیک ہیں، چہ دنیا ہستیں چیز ہستاں۔ جی ہاں۔ نو ہمے وجہ ہا ما شمے کرا درخواست کہیں۔ درخواست کہیں کہ ما شمے کرا اللہ ءِ مدد لوٹیں۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ صحیح ہے نا؟ سلامت بات ہے۔ اللہ تعالیٰ سلامت بات۔